بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ بھراوو، اڄ کل ہر بندہ اے شکایت کریندا نظردے کہ مہنگائی ٻہوں زیادہ ہے۔ مہنگائی دیاں ݙو وجوہات ہن۔ ہک وجہ ہے حکومت وقت the rate نہ ہووے تے تاجر تے منافع خور حضرات من مانے نرخیں دے اتے چیزاں ویچݨ پئے ویندن۔ ݙوجھی وجہ اساں آپ ہیسے۔ اڄ حکومت کوں چھوڑو، اساں اپݨے گریبان اچ جھاتی پوں۔ بھراوو، ہک وقت ہوندا ہا، کہیں کوں عزت ݙیوݨی ہووے ہا، احترام ݙیوݨا ہووے ہا، اونکوں گھر گھن آندا ہا بندہ، اونکوں روٹی کھویندا ہا گھر دی۔ پچھے ہک مثال مشہور ہے، تساں سݨی ہوسی کہ تیݙے گھر دا یار پاݨی پیتے سے، تیݙے گھر دا لوݨ کھادے سے، لہذا تیݙا احترام ساݙے اتے واجب ہے۔ اے تساں ڳالھ سݨی ہوسی۔ لیکن اساں او جیڑھی ہے نا ریت، اونکوں وی ختم کر ٻیٹھے ہیں۔ مہمان آئے، اونکوں ٻاہر فلانے ہوٹل دے اتے آ ونڄ، ملدے پیوں، اتھائیں روٹی کھوائی اسے۔ او اپݨے گھر ڳئے، اساں اپݨے گھر ول آیوں۔ ہݨ او نمک کھا ڳیا ہوٹل دا۔ تے اڄ کل مہمان وی ہک ݙوجھا پہلو ہے کہ اساں پت اپݨی ونڄائی کھڑوں۔ کہیں دے گھر جو ویسوں، او جو گھر پیٹھے کچھے چاوݨ واسطے مہمان پچھوں جھاتی مار سارے گھر دی ݙیکھ بھال کر گھدی ہے۔ اپݨی ساکھ اساں وی ونڄا چکے ہیں، لیکن تساں اے ݙٹھا ہوسی کہ پچھے ولا جیڑھلے ولدن، پچھے شکایت ہوندی ہے کہ ترائے بندے ہاسے وے، روٹی کھادی سے، 2500 بل آ ڳئے۔ کیویں نہ آوے ہا؟ تہاکوں 90 روپے والی 250 دے وچ ݙتی نے۔ تہاکوں ایویں ہر چیز یا کیتی نے۔ ہݨ 2500 دی اگر کوئی چیز گھن کریں گھر اندے پکیندے، سارا گھر آلا کھاون ہا، رڄن ہا، دوستیں کوں وی کھواؤ ہا۔ ساݙی حالت اے ہے، اماں ابا اگر دوائی منگدے کھڑن یا غرض کہیں دے واسطے پیسے منگدے کھڑن، اساں نے کائنی، اساں دوستیں کنوں سرخرو تھیوݨے تے بڑے چوڑے تھئے ودے ہوں، اساں انہیں کوں کھوا پلا آیوں تے اڄ نک نموز بݨ پئے۔ ݙوجھی وجہ کہ شادیاں دے اتے ݙٹھا ہوسے وے۔ اڳیں پراݨے زمانے چ شادی جو تھیوے ہا، ڳݨ مجھ تھیندی ہی کہ روٹی کینجھی بݨاؤں، مطلب یا زردہ بݨاؤں یا پلاہ بݨاؤں یا گوشت روٹی بݨاؤں۔ ایک اڄ جیڑھا ہے نا کنسپٹ آ ڳئے کہ تریہے چیزاں پکاوݨیاں۔ اے کائنی کہ مہمان اٹھے کریں ویسن پئے یا تہاکوں نیت نہ ݙیسن اگر ترائے کھانے نہ ہوئے۔ ہک کھانے نال وی کم تھی سڳدے۔ اونکوں بݨاؤ، کھواؤ، اچھا۔ ہݨ جیڑھا ہے نا، اے اساں اپݨے اتے مصیبت نویں لا ݙتی ہے۔ ولا نال رواج آندا ویندے، ٹشو دا ڈبہ ہی رکھو، منرل واٹر دی بوتل ہی رکھو، تے تواضع کرو مہمان دی۔ مطلب ہر چیز اساں اپݨے اتے لݙیندے ویندوں۔ اوندے بغیر وی گزارا ممکن ہے۔ کتنی ادب اور احترام ہوندا، کہیں میل دے وچ کوئی پاݨی ہتھ نال چا کریں گلاس وچ پا تے اونکوں پیش کریندا ہا۔ اے سݨیا ہوسے وے، آہدن ثواب تھیندے پاݨی پیوݨ نال۔ کوئی بندہ بھر آوے ہا پاݨی، تہاکوں تریہہ نہ آئی ہووے ہا، گلاس اوندے ہتھوں گھن گھندے ہوئے، آہدے یار تیݙا ثواب نسے ونڄیندے۔ او ثواب ہݨ کیݙے ڳئے؟ بوتل آن کے اڳوں رکھ ݙتی، آپیں پیوے ٻیٹھا تے ویٹے ٻیٹھا تے بھانویں جیݙے کرے۔ اچھا، ݙوجھا شادیاں دے اتے کانڈھے اساں چھپویندوں۔ میکوں او کانڈھے وی یاد ہن جیڑھے کاغذ دی ہک چٹ دے اتے لکھے ویندے ہن۔ عبارت ہوندی ہئی پوری، او نائی ونڄ کے ݙے آندا، ہوندے اتے مہمان آ ویندے ہن شادی دے اتے۔ ہݨ اساں کوشش کریندوں مہنگے کنے مہنگا، اچھے کنے اچھا کارڈ۔ ہک اے جیڑھا بنڈل پرلا چا ݙیندے ہاں، سئیں سلیکٹ کرو، جیڑھا ڈیزائن آہدو بݨا ݙیندوں۔ تاں ساݙی سوچ اے ہوندی ہے کہ کانڈھا کم از کم ایسا ہووے کہ ونڄے جو سہی ساݙا نک نموز بݨ پووے۔ فرض کرو تساں 60 روپے والا یا 70 روپے والا کارڈ بݨوائے، تساں 10 روپے والا ہک پاسے چا رکھے۔ کارڈ دی اوقات کیا ہے؟ کارڈ دی اوقات ہے تساں جیکوں ونڄ ݙیسو، ݙیکھسی، اچھا، ولیمہ فلانے ݙیہاڑے، سہرا بندی فلانے ٹائم تے فلانے ݙیہاڑے، ٹھیک ہے، کانڈھے کوں رکھ ݙتوس ہک پاسے، تہاݙا کانڈھا اتھائیں مکا ڳیا، یعنی 60 روپیہ ہے، 70 ہے یا 50 ہے، او اتھائیں ختم۔ تساں یقین کرو، تساں وی منیسو ایں ڳالھ کوں کہ 70، 80 فیصد جیڑھا ہے ہݨ ذرائع ابلاغ دے تھرو دعوت نامے ویندے پن، کانڈھے ویندے پن۔ میکوں پچھلے ݙینہہ ہک دوست فون کیتے کہ یار میں تیݙا کارڈ چاہیے ہودا، کتھاں آوݨے تہاکوں ݙیوݨے؟ میں ہوکوں آکھیا لالا تساں میکوں واٹس ایپ کر ݙیو کارڈ، میں ݙیکھݨی تے تاریخ تے وقت ہے، بس تہاݙے آوݨ دی ضرورت کائنی، ہوں میکوں واٹس ایپ تے بھیجے، اساں شادی ڳیوں اوندی بھگتا آیوں۔ مطلب اے سلسلہ جیڑھلے چلدا پئے، 100 روپے دا کارڈ ضروری چھپواوݨے۔ اساں مطلب اپݨے اتے کجھ چیزاں لݙیاں ہویاں۔ ہک، مطلب اینکوں وی اسراف آکھیا ڳئے کہ انڈا تساں پکیندے ہو، ہوندے وچ زردی ہوندی ہے، ہوندے وچ سفیدی ہوندی ہے۔ آکھݨ والے تے اے آہدن کہ اسراف کنوں بچݨ دا اے بہترین ایہو ہے کہ ہک ݙیہاڑے سفیدی پکا گھنو، ٻئے ݙیہاڑے زردی پکا گھنو۔ گھر دے وچ ݙو ݙو یا ترے ترے سالن چاڑھݨ دی کیا ضرورت ہے؟ چائے پیندے ہو، پھکی پیوݨ شروع کر ݙیو، چینی دی بچت کر سڳدو۔ لیکن اے چند قوماں ہوندن جیڑھیاں انہیں چیزیں کوں اپݨیندن۔ اساں قوم کائنی سے، معاف کرائے، اساں ہک ہجوم ہوں اور اساں ہک جنگل دے وچ رہندے پیوں، جیندا جیویں دل آہدے اونویں کریندا پئے، نہ اصول ہن، نہ ضابطے ہن، نہ کوئی چیز ہے۔ اساکوں اگر کہیں تباہی یا بربادی کنے بچݨے تاں سب کنے پہلے خود کوں بدلݨا پوسی۔ اوندے بعد اساں ٻئے کنوں تقاضا کریندے ہوئے سوہݨے لڳسوں کہ توں یار ہݨ آپ کوں بدل، اساں خود کوں تبدیل کر گھدے۔ میݙا چینل پسند آندا ہووے تاں ویڈیو کوں لائک کیتا کرو، پوری ویڈیو ݙٹھی کرو اور چینل کوں سبسکرائب وی کر چھوڑیا کرو۔ کوشش کرینداں اپݨے لوکل رنگ دے وچ، دیسی رنگ دے وچ، سادہ رنگ دے وچ تہاݙے نال ڳالھیں کراں۔ کوئی ویڈیو دے وچ کیتی ڳئی ہک ڳالھ وی اگر کہیں دے پلے پئے ڳئی اور عمل کر گھدا تاں میݙا خیال ہے ہیں کنے وݙا فائدہ میکوں کائنی تھیوݨا۔ تساں ساریاں دے تعاون دا ٻہوں شکریہ۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔